زرزر زينا منيسر حرشة بكتشن 13 سنة من الهاجر نزل سلاسلون فتات زقمقم أخيبة أبكت مسمرة قانعهم أبتا أخيبا بسنكم من مزبال كليما أبز بس حكبا بتاعت هاجرنا كم تزيد لمهر تكحفز كم زيت خالة تجمجمو برهان عند مسكال زدالو زبزب سيبو قربيه ሚኒስትሪ ሕርሻ ውሕስነት ምግቢ ንምርግጋጽ በብእዋኑ ዝተፈላለየ ትሕተ ቅርጺ ሕርሻ እኳ እንተዋደደ ኣብ 2013 ብሰንኪ ምምዝባል ክሊማ ኣብ ዝበዝሕ ከባቢታት ሃገርና እኹል ዝናብ ብዘይምውቅዑ ከምቲ ዝድለ ምህርቲ ክሕፈስ ከም ዘይተኸኣለ ተገምጊሙ ብ30 31 ጥሪ ኣብ ዝተኻየደ ዓመታዊ ገምጋም ኣብ ኩለን ዞባታት ብልዑል ተሳትፎ ህዝቢ ንጥፈታት ምዕቃብ ሓመድን ማይን مجرب مسرح زلاتات رهياتات ملأي وحيز كم أوين من مدمر مريت حرشان معك أب أكبابن زت قالوا لعبيت سرحت كم تسلاسلو أبز أربت أبز أبات كبرهن كله أبجل كبابيتات زوبا سمينا وكأي بحرس ترى أي وراران بتا سلاوه تسعر هزبين كإلاتات مينستر حرشان أب تحت قطر كم زعتوه تتعيسو هبت إنسان مسسان ببخوابي وأخول مجب إنسان من المعن مخزانن كم أوين كتابة محاب بزيكازي عاويت معدالن ناي سغان صبان كبت مربحن زتكورو عبيت سرحات كم تسلاسله كغلصن كله زرء زلو مبراس هاجراب نمكتا امل هاجر مغوغو ادحانت بسفحيت اتاتيو وصيتاوي خون كم زلون بزلعل كدفالو مخانون دما بريهو بزيكازي ببوانو ابل على استفالالي زراتي مرمراو سرحات بمكيات زادا مهرتكوبو زخولو نحارسوت كم تعدلو كبساو فرتات بالسفح نمتتاو زتابع سرح كم تسلاسلن او كل زوباتات نمبصحن اتصاري قصالي خم زلن دما تغليصو مينستر حرشا ن 5 عامت وط نديفو اب 2014 زتكبرو 48 بروجكتات بمدلاو كنطف مخانو كحبرن كله استحصصو مدبات نمعوات وهو تساتفو هزبي كعزز مزخاخري قريبو أموداتا تساتفتي من مدماد مريت بزلعل خسرحلو مجهج أخسفح مدهانيتن مرمراو سرحات استقايد اللو مازرقتن بأغانا بحارستوت كبوطحو مبراس أقراب عطو مقوتصار كقبرولو كاب قرابتا هاجرات بزي أقراب زعطو مدهانيت كقتا زولو رئيتوتاتن لوباتاتن عريبهم أمزازمتي قمقام مينستر حرشا أتو عرفاين برهب زسمعو مداره ودعوي قمقام مكيات نناي مزاي مدبات زيادة درخيز فتر مخانو بمبرح شوتو حسنت مقبن مرققات أو كل تسلاتات حرشة حزبي بقبو قواسا ترى أبالات مينستر حرشة خبرخ كم زقبا أسمير اللو من سيات زوبا سيمينا وقايح بحري كل مرياو معبال هاجر نمرققات زكاير زلو تعار نمعوات بهودة كسرحو دلوات مخانم عمتاو نطفتات سرحهم نمقمقام بسالسات الرياب زكانو آخبا أرقاقيتهم أبتا أخيبا زقربت أبطاب بقوع من إسين مفراي قتال ودابيتات كم التخايدة من إسيات مويا قسيمهم عود سرح نخسالا سلوز حقزهم سلطانتات كم التوهبن عودتها بقدست بوتاتات كم التخايدن كم أون مس أبالت حرشا بموهات من إسيات أبزمتهم اتفاقا بتا كم تساتفون بوحيز تبلاشو من جتات ماين مكالخلو وحيز كم سرحنا نتيروم حلافي همامات زوبا سيمينا وقايح بحري ادريس عثمان ابز سمعو قال من سيات ورست حدرن تركبت هاجرن سلازخونو بروح متايኦም اب عزوز تساتافنتهم كم زمركوس تغنزيبهم وفر لمعتن هنصتن هاجر نمندفاع بتوفاينت كسرحو تلابيوم صحفي هجدف زوبا سيمينا وقايح بحري اتو هايدت ولد برهانن حلافو ودباو غديات ابت زوبا اتو عبد اللطيف عبدلان بغديኦም من سيات كادرات نمدبات 2013 بجبوط گمگيمم ن 2014 تتغبارن تلكعن مدبات حنصيصم كنطفو ازهاهيروم أب موداتا أخبينياتات نتقبارت تحيزهم نايز نبور مدبات بلجاتاتن دخمتاتن بمقمقام سفيح زتن ميت اندحر مكياد ودابي من إسيات كحيل مأكلات من إسيات بنتفتات ناوتن كمعبل زبيتاو توريزم بستوى دبا ملكا كايد زبلون كالوتن لوبواتاتن أغريبهم أو كتشن 13 بموهاد هزبي أكلات منجستن هزباو سراويتن أمنو زوبا سنعفست سلاسلو مدبات لمعاتن سمزقبو عوتات بزيادة نهار نغزلو بزلعلو هدت كسرح مقانو بستخايده عمتاو قمقام تحبيروم مسرت زغربت صبصاب اب 2013 اب كلن محدرات كبابي نايتن وزبان المعت جرادين سوابش 7200 ميله 4800 كوخ 1500 زيت او لعب مولو صديقو صبو كنتات كم زركب تفليتو حزب بغجلتا توديبو بخرامات استبالاشو زنبره صرغياتات ام صغان مريت حرشا ام مدماد كترتاتن زالاتاتن ام مسراح نسدرا سواتن صغما سزابيتاتن ام حجاز من جماعات ام مودادن كالن زتكورم اتتاون فتات كم زكايدم مغلاص تساتافنا دقنسيو اب سراح عزوز منبارو تسبصابا نصيروم
ኣብ ክትትል ጥንስን ሕርስን ከባቢያዊ ፅሬት መርዓ ትሕቲ ዕድመን ካልእ ሃሳይ ልምድታትን ዝረአ ዘሎ ምሕያሽ ምርኣያ ናይቲ ዝካየድ ዘሎ ሰፊሕ ጎስጓስን ዝምዕብል ዘሎ ንቕሓትን ምዃኑ ዝሓበረ ሓላፊ ምምሕዳርን ፋይናንስን ናይቲ ዞባ ኣቶ ኪሮስ ገብረ ማርያም ኣብ 2013 ዝተኸፍታ ክልተ ሓደስቲ ኣብያተ ትምህርቲ ካልኣይ ደረጃ ንዝነበረ ፀገም ኣብ ምቅላልን ተሳታፍነት ተምሃሮ ክብ ኣብ ምባልን ልዑል ኣስተዋፅኦ ከም ዝገበረ ኣብሪሆም ተሳተፍቲ 2014 ክስላሰሉ ዝተወጠኑ መደባት ብኣድማዕነት ንምትግባር ኣበርቲዖም ክሰርሑ ምዃኖም ብምርግጋጽ ምብራስ ኣግራብ መክትእ ክግበረሉ መድሃኒት ጥሪትን ኣትክልትን ከምኡውን ድኩዒ ክቅረብ ህንፃ ኣዳራሽ ከተማ ሰንዓፈ ክቀላጠፍ ፀገም ስተማይ ምብራቃዊ ኣጻደፍን ምምሕዳር ከባቢ ከሸዓትን ክፍታሕ ቀጥሪ ዘይብለን ኣብያተ ትምህርቲ ክስራሓለን ዝብሉን ካልኦትን ርእቶታት ኣቕሪቦም ኣመሓዳር ንዞባ ሰንዓፈ ኣቶ ህዝቅያስ ውህበት ኣብ ዝሃቦ ሓበሬታ 2014 ክትግበሩ ተወጢኖም ዘለዉ መደባት ድሕሪ ምግላጽ ብዘይተሳትፎ ህዝቢ ክሰምር ዝኽእል መደብ ስለዘየለ ኣመሓደርቲ ከባብን ነበርትን ኣበርቲዖም ክሰርሑ ኣዘኻኺሮም ኤርትራውያን ተቐማጦ ኣውስትራልያን ኒውዚላንድን 115 ስድራቤታት ስዋኣት ንክልተ ዓመት ንኽጥውሩ ብዝኣተው ወቃል $82,800 ኣሜሪካ ከም ዘበርክቱ ካብ ህዝባዊ ርክባት ቤት ጽሕፈት ጠቕላሊ ቆንስል ሃገር ኤርትራ ኣብ ሜልበርን ዝበፅሓና ሓበሬታ ኣነፂሮም ምሕብሓብ ስድራ ስዋኣት ሓላፍነት ነፍሲ ወከፍ ዜጋ እዩ ዝበሉ እቶም ዜጋታት ንስድራ ናይቶም ናጽነት ኣብ ምርግጋጽን ልኡላውነት ኣብ ምሓስን በጃ ዝሓለፉ ሰማዕታት ንምጥዋርን ንምሕጋዝን ዓቕሞም ዘፍቀዶ ኣበርክቶ ክገብሩ ድልዋት ምዃኖም ቃሎም ሓዲሶም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ከተማ ሜልበርን ኣውስትራልያ ዝርከቡ ኤርትራውያን ስድራቤታት ብ26 ጥሪ ኣብ ዝጸንበልዎ መዓልቲ ስድራቤት ሓድነቶም ኣትሪሮም ሃገራዊ ክብርታት ናብ ደቆም ንምሕልላፍ ቁርብነቶም ኣረጋጊጾም እቲ መደብ ንህፃናት መንእስያትን ዓበይትን ዘሳተፈ ኮይኑ ነቲ ካብ ዓዱ ርሒቑ ዝርከብ ዜጋ ሓድነቱን ጥምነቱን ዝያዳ ዝሐይል ኣብ ሃገሩን ህዝቡን ዘለዎ ፍቕሪ ድማ ዘንጸባረቐሉ ምዃኑ ተሳተፍቲ ገሊጾም ወኪል ቆንስላዊ ጉዳያት ሃገር ኤርትራ ኣብ ኣውስትራልያን ኒውዚላንድን ኣቶ ያሲን ዑመር ኣብ ዘስምዖ ቃል እቲ ብምኽንያት ሓድሽ ዓመት ዝተዳለወ መደብ ንሓድነት ኤርትራውያን ነበርቲ ሃገር ዘትርርን ብዛዕባ ህሉ ኩነታት ሃገሮም ዳሃይል ዝረኽቡሉን ዝማያየጥሉን ልዕሊ ኩሉ ድማ ንህፃናትን መንእስያትን ቅኑዕ ማእዝን ንምትሓዞም ዝሕግዝ ምዃኑ ብምሕባር ስድራቤታት ከምቲ ኣብ ኩሉ ህዝባውን ሃገራውን ንጥፈታቶም ዘርእይዎ ዕዙዝ ተሳትፎ ደቆም ብግቡእ ተኸስኪሶም ንኽዓብዩን ብትኹረት ክዓዩ ተላብዩ ቤት ጽሕፈት መደብ ውህለላን ንኡስ ልቃሕን ዞባ አንሰባ ዜጋታት መበገስ ረኺቦም ቁጠባ ምንጪ ንኸረጋግጹ ኣብ 2013 መልክዕ ልቃሕ ዘርግሑ ልዕሊ 45 ሚልዮን ናቕፋ ብሂወት ናይቶም ተጠቀምቲ ዝምስገን ውፅኢት ከም ተረኽቦ ተገምጊሙ ብ25 ጥሪብ ከተማ ከረን ኣብ ዝተቓንዐ ኣኼባ ኣብዚ እዋን እዚ ኣብ 15 ንኡሳን ዞባታት 134 ዓዳዊ ባንክታት ተኸፊቱ ኣገልግሎት ይወሃብ ከም ዘሎ ቀንዲ ተጠቀምቲ ድማ ሓረስቶት ኣልማዕቲ ጀራዲን ነጋዶን ሰራሕተኛታት መንግስትን ምዃኖም ኣብ ዝሓለፈ ዓመት ካብ ዝተዘርግሐ 9 ሚታዊት ዕላማ ወቂዑ ከም ተመልሰ በሪሆም ኣብ ምልቃሕ ጥራይ ከይተደረቱ ዜጋታት ቁጠብትን ኣዋህለልትን ክኾኑውን ከም ዝነጥፉ ዝሓበረ ሓላፍ ቤት ጽሕፈት መደብ ውህለላን ንኡስ ልቃሕን ዞባ አንሰባ ኣቶ ቢንያም ዮሃንስ ቁፅሪ ተጠቀምቲ ካብ ግዜ ናብ ግዜ እናበረኸ ይመጽእ ከም ዘሎ በዚ መሰረት ኣብዚ ዓመት እዚ ኣብ ገጠራት 10 ተወሰኽቲ ዓዳዊ ባንክታት ክኽፈቱ ዝዝርጋሕ መጠን ገንዘብ ድማ ናብ ልዕሊ 52 ሚልዮን ናቕፋ ክብል መደብ ከም ዘሎ ኣረዲዮም ጊዜያዊ ኣካያደ ስራሕ መደብ ውህለላን ልቃሕን ኣቶ ጎይቶም ሃብተፅዮን ብወገኑ ቤት ጽሕፈት መደብ ውህለላን ልቃሕን ዞባ አንሰባ ዝሓለፈ ዓመት ዝነኣድ ንጥፈታት ከም ዘሰላሰለ ብምምልካት ህዝቢ ብዝተጸንዐ መንገዲ ተጠቃሚ ናይቲ ዕድል ክኸውን ተላብዮም ዳይሬክተር ምሕዳር ዞባ አንሰባ ኣቶ ማህተመ ኣስቀላዊ ኣብ ዘስምዖ ቃል እቲ ትካል ብዝህቦ ንኡስ መጠን ልቃሕ ዜጋታት መበገስ ረኺቦም ሂወቶም ከም መሓይሹ ዘይነዓቕ ኣበርክቶ ይገብር ከም ዘሎ ጠቒሱ ምስ ፈጸምቲ ኣካላትን ተጠቀምትን ብሓባር ገምጋማዊ ኣኼባ ምግባሩ እወታዊ ምዃኑ ብምግላጽ ምሕዳር ዞባ አንሰባ ካብኡ ዝሕተት ምትሕባር ከም ዝገብር ኣረጋጊጹ ተሳተፍቲ ብወገኖም መደብ ውህለላን ልቃሕን ዞባ አንሰባ ማሕበር ቁጠባዊ ህይወት ህዝቢ ዝገብሮ ዘሎ ኣበርክቶ ቀሊል ከም ዘይኮነ ብምግላጽ ዝፍቀድ ልቃሕ ኣዝዩ ውሕድ ስለ ዘሎ ቆላሕታ ክግበረሉ ዝሕተት ወለድ ንትሑት መነባብሮ ዘለዎም ዜጋታት ዘተባብዕ ክኸውን ዝብሉን ካልኦትን ርእቶታት ኣቕሪቦም ብሰንኪ ባህርያዊ ሓደጋ ይኹን ምንዋሕ ኣገልግሎት ተባላሾም ዝጸንሑ ዝተፈላለዩ ትሕተ ቅርጺ ሕርሻን መጓዓዝያን ብወፈራዊ ማእቶት ነበርቲ ይጽገኑ ኣለዉ እዚ ውጽኢቱ ድሮ ተራእዩ ዘሎ ብውህደት ህዝብን ህዝባዊ ሰራዊትን ዝካየድ ዘሎ ማእተታዊ ስራሓት ብዝለዓለ ኣድህቦ ክስራሓሉ ምዃኑ ድማ እዩ ዝግለጽ ዘሎ ወኪል ኤሪና ሙሳ ኪዳነ ኣብ ንኡስ ዞባ ኢላበር ዒድን ዝካየድ ዘሎ ተመሳሳሊ ስራሓት ኣመልኪቱ ንዘዳለዎ ጸብጻብ ፍሮይን ፍጹም ከተቕርቡ እያ
نبرت من محدارات كبابين وزوبا إلى برعدا مسرح حزالاتاتن كترتاتن كمون متقان ترقاتاتن ديقاتاتن متعرين ومدمادن نحر الشابوتاتاتن زتوكره هزبا وماتوت يكايد اللوم أما حدار نايتونو زوبا تواتشم نقاسب زهب حبريتا نبرتي ابتكال إلى برعد ستيت نحر الشابوتاتات الشفينو تنحي قطقات بملاي حملاي مقب انسسا خمز لمعلو نمقبار بالعلواني نتف خمز اللو رديو تساتفتي بزهب وريتو كابتكال إلى برعد ستيت أبانا حملتن بحسر واقع سلازرغبو نتسرح بحلافنتي نتفو لخمز اللو بمقلات نزبلة أوتو تابرتي عم كسرح مخانا محبيرهم أما حضرت من محدارات كباب حوس ختمة إيدن أتو هي أبو مانتوين شيخ عبدو عمار عندما أتذكى زلو ما تتوسرح أكال هجرا وفر لمعات مغانو وتيتو دما بايتا يرى خمس اللو بمتكاس كساب متاو كرمتي بزحية لملكعو كوتلو مخانا مرقا جيتهم أما حدار نوزبا إلا برعدا تواتشم نقاسم وداتا أبز حلف عمتات تسلاسل وفراتات ماتوت أما الرقا كباب المقعبات أوتوتن العلاس تواتو خمس قرر بمقلات أبز عمت زدما ديقاتات أرقياتات كترتاتن زعلاتاتن كسرح مدب تتحيز لزلو حزبي كموترو ودابي حيلو تساتفو كعزز تلابيهم